رٹھوعہ ہریام برج میرپور نی جیڑی تکمیل نی ڈیٹ سی، او 31 مارچ 2027 سی، اور الحمدللہ مارچ 2026 چ 160 میٹر جیڑا اے مکمل ہوئی جاسی۔ اس تو بعد پھر اس نی جیڑی فنشنگ وغیرہ ہے، او ساری مکمل ہوسی، سائیڈ وال نا کم ہوسی، اس تو بعد فٹ پاتھ سلیباں نا کم ہوسی۔ باقی جیڑا نا روڈز نا کم، جیڑا سب تو بڑا کم ہے نا اس نے، او روڈز نا ہے۔ سائیڈ وال یا کالم جیڑے بنتے ہیں نا، او صرف میرپور سائیڈ اپر ہی بنتے ہیں۔ جتنیاں وی فٹ پاتھ سلیباں بنتیاں نا، او وی ساریاں میرپور سائیڈ اپر بنتیاں سن۔ اور ہن جیسے ہی اے کنیکٹ ہوسی، تے جناب اس سائیڈ اپر سائیڈ وال نا کم جیڑا نا، او کنٹینیو ہوئی جاسی۔ کمے نی اگر گل کراں نا جناب، تے اج نی تازہ ترین اپڈیٹ یہی ہے کہ اج کیبلاں نی کٹنگ جیڑی ہے نا، او کرسن میرپور سائیڈ اپر اور اسلام گڑھ سائیڈ اپر وی، کیونکہ دوواں سائیڈاں پر سیم یا صورتحال ہے، دوواں سائیڈاں پر 15 15 سیگمنٹ مکمل ہیں۔ اسلام گڑھ سائیڈ اپر جیڑے ایکسپینشن جوائنٹس ہیں، انہاں نی کنکریٹ ہوئی رہی ہے۔ اے تکنے پے او کنکریٹ مکسچر جیڑا اوپر کھلتے آوے، اور اسے طرح ون بائی ون جیڑا نا اے سارے مکمل ہوسن، جس طرح میرپور سائیڈ اپر مکمل ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج ڈیٹ ہے 6 مارچ 2026 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ مکی لازمی یاد رکھے۔ اس ویلے میں موجود ہاں رٹھوعہ ہریام برج نی بیس آلی سائیڈ پر، اور تساں کی لے کے جاساں جناب بالکل اینڈ پر، اور تساں کی دساں جناب کہ اج کیا جا ویو لگی رہیا ہے۔ جس طرح کہ تساں کی پتہ کہ 15 15 سیگمنٹ مکمل ہو چکے ہیں اور لاسٹ سیگمنٹ جڑے نا او رہی گئے ہیں، اور کیا جا ویو نظر آئی رہیا ہے اس سائیڈ پروں، اور باقی جناب ڈیٹیل جڑی ہے نا او تساں نال اتھی جلی کا شیئر کرنے ہاں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ فائنلی پہنچی آیا ماں بالکل جناب ورکنگ سائٹ پر، اور تساں تکن لگے ہو بڑا خوبصورت جا ویو۔ اور اے جناب تکو سامنے ورکنگ سائٹ۔ اور اس ویلے وی بندے کم کری رہے ہیں۔ جڑی باہرلی سائیڈ ہے نا، جس نے وچ ٹرمپٹ پلیٹاں لگیاں ہونیاں ہن اور کیبلاں پانے ہن، اس جگہ پر بندے اس ویلے وی ہیں۔ تکسو، اے تکے۔ کیونکہ جتنیاں وی کیبلاں پینیاں نا، او ساریاں اسے 40 میٹر نے باہرلی سائیڈ پر جڑے تساں کی ڈاٹ نظر آئی رہے نے، اسے طرح اندر آلی سائیڈ پر وی ایہہ سیم ایہہ جی ڈیزائننگ ہے، اور اسے طرح دوسری سائیڈ وی۔ اور سارے جڑے پائپ نا، او اس جگہ پروں سٹارٹ ہوئے سن، اور جس طرح جس طرح اگے سیگمنٹ جانے گئے، اس طرح اس طرح جناب اے اگے چلنے گئے۔ بوٹ سروس جناب کنٹینیو ہے۔ ادھروں وی جائی رہے نے مچھوے اور ادھروں وی آئی رہے نے جناب، تکو ہاں۔ میرپور سائیڈ اپر سائیڈ وال نا کم تساں کی پتہ ہے کافی زیادہ ہوئی چکیا ہوا ہے۔ تکو ہاں ذرا، میں تساں کی کولوں دسنا واں۔ اور اس ویلے جیہڑا 40 میٹر نا بیم ہے نا، اس نے اوپر وی سائیڈ وال جیہڑی ہے نا، او لانا سٹارٹ کری چھوڑی ہے۔ اے تکنے پیو۔ اور اس تو اگے بالکل تھوڑا جا وایا رہی گیا ہوا ہے، جس نے اپر انہاں سائیڈ وال لانے ہن اور اس تو بعد پھر بھرتی نا کم سٹارٹ ہوسی۔ اور اسلام گڑھ سائیڈ اپر کیا صورتحال ہے، او وی جناب اگے جلی کے تساں نال شیئر کرنے آں۔ جس طرح پارلی سائیڈ جاساں نا، تساں کی اس سائیڈ اپر دساں گے ادھر کتنا کم ہویا ہوا ہے اور کتنا باقی ہے سائیڈ وال نا۔ کمے نی اگر گل کراں نا جناب، تے اج نی تازہ ترین اپڈیٹ یہی ہے کہ اج کیبلاں نی کٹنگ جیہڑی ہے نا، او کرسن میرپور سائیڈ اپر اور اسلام گڑھ سائیڈ اپر وی، کیونکہ دوواں سائیڈاں پر سیم جیہڑا وا صورتحال ہے، دوواں سائیڈاں پر 15 15 سیگمنٹ مکمل ہن اور کل دوواں سائیڈاں پر جیہڑا نا او فائنل ہوئی گئے سن دوئے سیگمنٹ، اور اس تو بعد جناب ہن کیبلاں نی کٹنگ وغیرہ ہوسی اور پھر کیبلاں پاسن اور پھر اس تو بعد جیہڑا رزلٹ ایسی، تے اس تو بعد پھر انشاءاللہ جیہڑا آخری آخری سیگمنٹ ہے نا دوواں سائیڈاں نا، او کنٹینیو ہوسی۔ اور اتھوں بالکل تکی کے نا پتہ چلنا کہ کتنا اس نا فرق ہے۔ اے تکو ہاں، بالکل دوئے منہ اس لے اتھوں اگر تکو نا تاں پتہ چلنا کہ جڑے ہوئے نے۔ اے تکو۔ تے ادھروں ہن بہنے آں نا بوٹے چ، تے جلنے آں جناب اسلام گڑھ سائیڈ اپر، اور ادھروں وی جائی کے جناب تساں کی ویو کرانے آں، اور مڈل وچوں وی جناب جیہڑا نا اساں تکنے آں کہ کتنا وایا رہی گیا ہوا ہے۔ اگر اساں بیس آلی سائیڈ اپر تکاں، ویسے ٹاپ اپر وی جاؤ نا تے بالکل اپوزٹ لگنا وا، اس نے وچ وی اتنا زیادہ وایا نہیں لگنا، لیکن ہے کہ بیس آلی سائیڈ اپر نا صحیح واضح پتہ لگسی کہ جناب جیہڑا 13 میٹر رہی گیا نا، او کتنا کلوز ہوئی گیا ہوا ہے۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ اور برج جیہڑا وا کمپلیٹ ہونے آلا وا ہے۔ اور باقی جناب اگے جلی کے تساں نال شیئر کرساں کہ پانیاں نی کیا صورتحال ہے۔ سامنے جیہڑے تساں کی لوہے نے پلر نظر آئی رہے نا، اے وی پانیاں چوں باہر اچھنے آلے ہن۔ اے ساری صورتحال وی تساں کی دساں۔ اور اسلام گڑھ سائیڈ نی وی جناب بالکل او ٹاپ جیہڑی ہے نا باہر، جتھا تساں کی او پول نظر آئی رہیا، اتھوں جلی کے تساں کی ویو کرانے آں۔ اور باقی جیہڑی ڈیٹیل ہے نا، او وی اگے جلی کے تساں نال شیئر کرنے آں۔ اچھا، ہن بہنے آں بوٹا چ تے جلنے آں جناب اسلام گڑھ سائیڈ اپر۔ فائنلی بہی گیا جناب مچھوے چ۔ کیا خیال ہے؟ زیادہ تر مشہور ہے جی مچھوا۔ مچھوا چلنا پیا جا کونی ہے۔ دیکھو ہاں، ادھروں جناب، او ٹاپ اپر میں تساں کی ویو دسیا ہوا ہے۔ اے جناب، اساں ڈنکی لائی کے تے آئی گئے آں اسلام گڑھ سائیڈ اپر۔ تکیا سو کہ ہن کتنا وایا رہی گیا وے، ماشاءاللہ۔ اچھا، ہن لہنے آں تے او سامنے ٹاپ اپر جلنے آں تے ادھروں تساں کی ویو کرانے آں تے فیر واپسی نا انشاءاللہ سفر ہوسی۔ اسلام گڑھ سائیڈ اپر پہنچی آیا واں اور جیڑا تساں کی دسیا سی نا، قافلے جائی رہے سن، جیڑے مچھیرے ن، تکو ہاں جناب، پوری لائن لگی ہوئی ہے اور سب جائی رہے جناب جڑی کس آلی سائیڈ اپر۔ بوٹاں نا پتہ ہے، پٹرول بچانے، اک بوٹ اگے چلی رہی ہے، نال دوئی جیڑی ہے نا، اس نے نال بدھی ہوئی ہے۔ تکو ہاں جناب، ادھروں ہن اسلام گڑھ سائیڈ اپروں ویو۔ اسلام گڑھ سائیڈ اپر ہن میں پہنچی آیا ہاں۔ تساں تکو جناب، اس سائیڈ اپروں سائیڈ وال نا بالکل یا نا او سٹارٹ ہی نہیں ہوئی، جتھے پہلے اے سی نا، اسے جگہ پر ہے۔ اور اس نی وجہ یہ سی کہ جیڑے سائیڈ وال، تساں کی پتہ ہے نا، جیڑے کالم بنتے سن، او میرپور والی سائیڈ پر بنتے سن، اور فیر انہاں کی اتھوں لوڈ کری کے اس سائیڈ پر آننا، اے وی اک بہوں بڑا کم سی۔ اس وجہ تو جناب، اے سائیڈ جیڑی ہے نا، فی الحال اے تکن لگے ساں، فریم جیڑے نا، او لائے ہوئے نے۔ اے تکو ہاں۔ اس سائیڈ اپر وی دو بیم پچھے تک جیڑا نا لگے سن سائیڈ وال، اور اس سائیڈ اپر وی سیم اوہی صورتحال ہے۔ اور جیسے ہی انہیں کنیکٹ ہوسی نا، تے فیر جناب فوراً اے سٹارٹ ہوئی جاسی سائیڈ وال۔ اور اس تو بعد جیڑا مس نا وچ جیڑیاں فٹ پاتھ سلیباں، جس طرح میرپور سائیڈ اپر پوریاں کیتیاں سن، جیڑا پچھلا حصہ بنتیا ہوا ہے، اس نے اندر فٹ پاتھ سلیباں وی پاسن، اور اس تو بعد جناب فیر اے سارا ایریا جیڑا نا مکمل ہوئی جاسی۔ اے میں اسے جگہ پر پہنچی آیا واں، جیڑی جگہ میں پاروں تساں کی دسی سی، بالکل جناب پول نے بالکل برابر۔ اور ادھروں تکو ہاں جناب، کتنا پیارا ویو لگی رہیا ہے۔ اور لاسٹ ایئر ایہہ دیہاڑے سن تے بیس نا کم ہوئی رہیا سی، اور سوچا نہیں سی ویسے کسے وی کہ اتنی جلدی جیڑا وے اے مکمل ہوئی جاسی۔ ہر بندے نا ایہہ سوال ہونا سی کہ اے تاں بڑا مشکل کم ہے، اور اس مشکل کی وی جناب انہاں آسان کر چھوڑیا، جس طرح کہ تساں تکیا کہ کتنی تیزی نال اے سیگمنٹ بنتے ہیں۔ اور لیکن اس پروجیکٹ کی جناب جس لے وی تکیا نا اتھا کم ہوئی رہیا ہویا وے، رات ہوئی ہے، دیہاڑ ہوئی ہے، تساں ہر دن نی اپڈیٹ جیڑی ہے نا تساں تکی ہے۔ اور ماڑے چینل پر ساری ہسٹری پئی ہوئی ہے، ڈے 1 تو لے کے اج تک کہ کس طرح بیس وچ کم ہویا سی، کس طرح جناب اتھا تک کم پہنچیا، ہر ڈیٹیل جیڑی ہے نا تساں جائی کے تکی سکنے ہو۔ اور میں وی اسی ایز اے ہسٹری سمجھی کے تے اتنی باقاعدگی نال، اتنی روٹین نال بنایا ہوا ہے۔ اللہ نی ذات نا کرم ہے، جیڑا میں اکثر آخنا ہونا کہ کوئی دن جیڑا نا مس نہیں ہویا۔ اور ماڑی کوشش ہوئی ہے کہ تساں کی سمجھائی کے اک اک چیز جیڑی ہے نا اسی دساں کہ کس طرح جناب اے برج بنی رہیا ہوا ہے اور کس طرح جناب اس نا ڈیزائن ہے، اس نے اندر کس طرح نا سٹرکچر ہے۔ کوئی وی تساں نا سوال ہویا ہوا، ماڑی کوشش ہوئی ہے کہ تساں کی پریکٹیکلی جیڑا نا اس نا جواب وی دتا جائے۔ بہت جلد رٹھوعہ ہریام برج مکمل ہوئی جاسی۔ بالکل جناب جیڑا اس نا مڈل آلا حصہ ہے نا، اے جڑی جاسی اور ایہہ 160 میٹر جیڑا نا، ایہہ گلے نی ہڈی بنتا سی، جیڑی پچھلی کمپنی سی، او اسی چھوڑی کے لئی گئی۔ اور گزشتہ تساں کی پتہ نا کہ 18، 20 سال جیڑا اسے طرح پینڈنگ پیا رہیا، اس نے بے شمار تحریکاں جیڑیاں نے، او میرپور چوں وی اٹھیاں، اسلام گڑھ سائیڈ اپروں وی اٹھیاں، لیکن عدم دلچسپی نی وجہ تو جیڑا نا اس نے اپر کسا وی کم سٹارٹ نہیں کرایا۔ لیکن گزشتہ دور وچ وزیر اعظم انوار الحق صاحب جناب اس نے پر انیشیٹو لیا اور اے اک بڑا دیرینہ مطالبہ سی، اس کی انہاں حل کیتا۔ جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ فشنگ جیڑی ہے نا، او تے آل ٹائم ہونی ہے منگلا ڈیم وچ۔ اور اس ویلے وی جناب، اگر تساں دساں نا، دو جگہ پر بیٹھے ہیں جناب، راڈ لئی کے، اس جگہ پر وی اور اس جگہ پر وی۔ اس پلا نی جس لے اوپننگ ہوئی سی نا، تے اس نی جیڑی فائنل ڈیٹ انہاں دتی وی ہے نا، FWO، او سی 2027۔ تساں تکی سکنے ہو کہ 2026 مارچ چ اے برج جڑا مکمل ہوئی جاسی۔ اس تو بعد پھر اس نی جڑی فنشنگ وغیرہ ہے، او ساری مکمل ہوسی، سائیڈ وال نا کم ہوسی، اس تو بعد فٹ پاتھ سلیباں نا کم ہوسی۔ باقی جڑا نا روڈز نا کم جڑا سب تو بڑا کم ہے نا اس نے، او روڈز نا ہے۔ اور اسلام گڑھ تو لئی کے، پلائی موڑ تو لئی کے میرپور، جڑا نویں چنگی ہے، اتھے تک اے ساری روڈ جڑی ہے نا، او وی اس نے چ شامل ہے۔ اور اس تو بعد جڑا سب تو بڑا جڑا کم ہے نا، او اس نے ٹاپ اپر، جس طرح کہ تساں کی پتہ ہے کہ اس نا اس طرح لیول جڑا ہے نا، او نہیں ہے۔ اور اس لیول کی بالکل بیلنس کرنے واسطے نا انہاں دوبارہ تو جڑا ہے، تساں تکیا ہوسی، میں اسپیشل ولاگ وی بنایا سی اس نے اپر کہ جڑی اس نی کنکریٹ نی جڑی ہے نا، ایک لیولنگ لیئر جڑی ہے، او پان لگے ہوئے نے۔ اور اے پورے پلے اپر جڑا نا، او وی پیسی، کیاں کہ اس نا پھر لیول ہوسی اور اس تو بعد پھر اس نے اپر اسفالٹ ہوسی۔ تے اس وجہ تو جناب اے کم جڑا وے نا اپنے ہدف تو پہلے، یعنی کہ جڑا انہاں ٹارگٹ دتا سی نا، اس تو پہلے مکمل ہوئی رہیا وے۔ اور اے وی ایک یادگار ہے، اور ہر بندے کی پتہ ہے جناب کہ اتھا کس طرح کم ہویا، نہیں تے ویسے نارملی کم ہونا وے، اس نے چ اس ٹائم تو وی اپر ٹائم لگنا وے، لیکن اے واحد پروجیکٹ ہے جڑا کہ ایک سال پہلے ہی مکمل ہوئی گیا وے۔ جڑا اس نا جوڑنے نا عمل سی، جڑا 160 میٹر نا، او تساں تکو کہ 2026 مارچ اچ الحمدللہ فائنل ہوئی رہیا وے۔ اے تساں جناب سارا ویو تکیا وے اسلام گڑھ سائیڈ اپروں، اور تساں کی ساری اپڈیٹ وی دتی ہے۔ اور انشاءاللہ کیبلاں نا جڑا پروسیس ہے، او کنٹینیو ہے، کیبلاں نی کٹنگ اور پھر کیبلاں پاسن، اور پھر جیسے کنکریٹ نا رزلٹ اچھسی تے جناب جڑا فائنل سیگمنٹ ہے نا جناب، اس سائیڈ نا وی اور اس سائیڈ نا وی او ہوسی۔ بالکل جناب فائنل اس وجہ تو کہ 5 میٹر نا جڑا نا اے سیگمنٹ ہوسی، اور جڑا لاسٹ سیگمنٹ ہے، او جناب دوواں سائیڈاں پر اس لے تے انٹری ویسے ہی جڑی جاسی۔ سیپریٹ سیگمنٹ ایہہ دوئے ہوسن جڑے 16واں 16 سیگمنٹ ہوسن۔ اور انشاءاللہ بہت جلد جڑا نا اے فائنل سیگمنٹ جڑا نا، جڑا دوواں سائیڈاں پر جناب ہوسی مکمل۔ اور او وی انشاءاللہ تساں کی دساں ساری صورتحال۔ باقی جناب اے سی اج نی تازہ ترین اپڈیٹ جڑی تساں نال شیئر کیتی ہے اسلام گڑھ سائیڈ اپروں وی اور میرپور سائیڈ اپروں وی۔ تے ہن جناب واپسی نا سفر جڑا نا اس کی کرنے آں کنٹینیو۔ تے انشاءاللہ پار جلی کے دوبارہ تساں نال ملاقات کرنے آں۔ اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اے تساں نی طرفوں حوصلہ افزائی ہونی ہے۔ تے ہن میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔